السلام علیکم ناظرین، پروگرام ناظم حاضر ہو دے نال حاضر ہے تے وت ہک دفعہ وت تہاݙی خدمت دے وچ، تے تسی ویکھ رہے ہو اس وقت سرائیکی چینل چن مسات۔ برائے مہربانی چینل کوں سبسکرائب ہوندے چا۔ ہر ہر اکھ لڑی بدو بدی، موقع ملے کدی کدی۔ فائنلی جیڑھا ہے میں اپݨے گھر پہنچ آیا تے اڄ ماشاءاللہ رمضان شریف، تے اڄ ماشاءاللہ رمضان شریف دا جیڑھا ہے او میں اپݨے گھر پہنچ آیا تے میں جیڑھا ہے میں کتھاں ڳیا ودا ہم، میں امریکہ ڳیا ودا ہم۔ میݙی جیڑھا ہے اتھاں پیپر ہن، یونیورسٹی ڳیا ودا ہم میں اپݨی۔ پیپر جیڑھا او فائنلی تھی ڳئن ختم تے ہݨ میں واپس آ ڳیا گھر۔ میں کل راتی پہنچا گھر، تقریباً سحری دے ٹائم میں گھر پہنچا۔ تے جتھے سارے گھر والے ماشاءاللہ جیڑھا ہے او اپݨا سحری بݨیندے پئے ہن، تاں میں وی تقریباً اسی ٹائم پہنچا ہم، تاں میں وی وت روزہ رکھا ہئی چا، تے وت اوندے بعد ڈائریکٹ جیڑھا ہے نا نماز پڑھ کے تے ایویں ستاں تے ہݨ اسی ٹائم میں اٹھاں۔ تے ٻاہر دا تہاکوں ویو کرینے آں چا، آہا ہا ہا۔ 3 وڄدے پئن جی ݙوپہراں دے۔ تے بڑا ہی شاندار موسم بݨا کھڑا ہے تے ہݨے اکے اٹھاں نیندر اچوں، تے ٻیا کوئی کم کونی ہئی، بور تھیا ودا ہم۔ تاں اساں سوچیا جیڑھا ہے نا اپݨے ویورز کوں کافی ݙینہاں کول اساں ݙتا نی ٹائم، تے ہݨ جیڑھا ہے نا اساں اپݨا تھوڑا وی لاگ شاگ بݨیسوں چا، تہاکوں اپݨا علاقہ وی ݙکھینے ہیں۔ اے میرا گھر ہے ماشاءاللہ جی، اے نال میرے پڑوسیاں دا گھر ہی نے، میرے چاچے the doctor ہے۔ تے بس بھرا بوریت ہے ٻہوں گندی اتھاں پاکستان اچ، تاں نیٹ وی صحیح کم نہیں کریندا۔ پی ٹی سی ایل والا فارغ، اتوں جیڑھا اپݨا او ہے 4G Zong دا، او وی فارغ، تے باقی کوئی نیٹ ہے ہی کونی۔ ایں دیر کول اٹھاں تے ایویں ہی ٻیٹھا ہم، اساں آکھیا چلو وی لاگ بݨیندے ہیں چا، تے یقین منو ماما جی بڑا مزہ آندا پئے۔ ہݨ بس ولاگ بݨیسوں تے میں ہݨے وینا ذرا اللہ رسول کیتی آواں۔ ٹھیک ہے، وت تہاݙے نال ملداں ݙیکھݨ۔ تاں جی انتظار دی گھڑی ماشاءاللہ ختم تھی چکی ہے تے صرف ادھا گھنٹہ رہ چکا ہے افطاری تھیوݨ اچوں۔ تے میں ٻہوں خوش ہاں تے یار کیا موسم بݨ چکا ہے۔ ویورز میں تہاکوں ݙکھا ݙیواں۔ اے جناب ماشاءاللہ کیا موسم ہے جی، اے میݙا پورشن ہے جی۔ اوہو، ایݙی ٹھڈی ہوا چلدی پئی ہے، ایݙی ٹھڈی ہوا چلدی پئی ہے نا جو میں تہاکوں کیا آکھاں۔ اے ساݙی پراݨی حویلی بابے دی۔ تے اوہو ہو، اے کپڑاں والی تار وی وچ آ ڳئی ہے بھرا۔ ٻہوں ہی ٹھڈا مٹھا پیارا پیارا ٻہوں مزے دا موسم ہے۔ چساں آ ڳئن برو، چساں۔ ہائے ہائے، اڄ تاں میں آکھداں چھت تے ونڄ کے فوٹوگرافی نہ تھی ونڄے بھرا۔ فرینڈز، بائی the وے، تے اے ہائے پچھوں اے میݙے بھرا، میݙے لالے دا اے ککڑ دا کمرہ، ایندے وچ ٻیٹھی ہے اصیل ککڑ انڈاں دے اُتے۔ تے اچھا، میں اے آکھدا پیاں ہم جو وقت رہ ڳیا تھوڑا، ٹھیک ہے جی۔ میں کرینا وینا وضو بݨینا تے وت جیڑھا تہاݙے نال ملاقات تھیسی انشاءاللہ افطاری دی ٹیبل تے۔ وضو کرینے آں شاہ جی، بس ٹائم تھوڑا رہ ڳیا ہے، بس انشاءاللہ جیڑھا ہے نا سامان شامان برابر کرینے ہیں، بس افطاری کرینے ہیں۔ جلدی کرو بھائی، ٹائم تھوڑا رہ ڳیا۔ بس جی۔ نو۔ ویورز، گولا وڄ ڳیا ہے، میں ویندا پیاں افطاری کرݨ۔ ہاں، آواز آندی پئی ہے؟ چلو جی، اساں ونڄوں۔ بسم اللہ۔ ہے خوشی دی انتہا، تہاکوں سارے چہرے کوں سمجھ آندی پئی ہوسی۔ اے ݙیکھو ماشاءاللہ، ایݙے مزے مزے دے شیاں اپݨا سیٹ تھئے پئن۔ اپݨا بسم اللہ۔ اے تے اتھاں سب ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دعا منگ گھنے۔ آمین، آمین۔ یا اللہ، ساݙی ویڈیو کوں 1 ملین ویوز آون۔ آمین۔ کھجور کول شروعات کرݨی پوندی ہے، سنت ہے۔ ویورز، اے جیڑھی شے تساں ݙیکھدے پئے وے، ایکوں آکھدن قتلمہ، اے ساݙا سرائیکستان دی رائل ڈش ہے۔ سموسے آلی کار ہوندا ہے، لیکن ایندے اندر جیڑھا ہے نا فل ایویں قیمہ بھرا پیا ہوندا ہے۔ لاہور والے بڑا سٹریٹ فوڈ، سٹریٹ فوڈ کریندن۔ لاہور وچ اے شے نہیں ملدی۔ پوری دنیا وچ صرف اور صرف جیڑھا ہے صرف ساݙے ڈیرہ اسماعیل خان وچ بݨدا ہے، تے او وی صرف رمضان دے مہینے وچ۔ یار، میں پہلے جوس پیواں چا۔ اڄ واقعی، اڄ اصل وچ دھوپ نکل آ رہی ہے، بندے کوں ٻہوں پیاس لڳ ڳئی ہے۔ ٹھیک ہے جی۔ اتھاں تک ایویں ٹھڈا ڳیا۔ اچھا جی، اے اوندے بعد آندے ساݙا چکن، ٹھیک ہے، سٹیم روسٹ، اے اساں آپے گھر وچ بݨینے ہونے ہیں۔ اوندے بعد اے جیڑھے ہن، اے پکوڑے گھر دے بݨے ہوئے ہن۔ تے اے ٹکیاں، اے ساݙے اپݨے گھر دے بݨے ہوئے ہن۔ اے گھر دا ہک ہک، اے صرف بازار دی شے ہے۔ تے ہاں، اے سموسہ وی بازار دا ہے۔ سموسہ ساݙے ڈیرے دا بہترین۔ اوئے، ایݙا گرم، منہ سڑ ڳیا۔ اے میݙی فیورٹ شے ہے، دہی بھلے۔ ٻہوں ہی لذیذ۔ اے وی ساݙے اپݨے گھر دے بݨے ہوئے ہن، تے چٹنی وی ساݙے اپݨے گھر دی بݨی ہوئی ہے، تے پودینہ وی ساݙے اپݨے گھر دا ہے، تے دہی وی ساݙے اپݨے گھر دی بݨی ہوئی ہے۔ اساں جی کوئی وی شے بازار دی نہ استعمال کریندے۔ کوکنگ آئل کول گھن کے چاہ تک ساݙی اپݨی گھر دی، فروٹ وی، سبزیاں وی، انڈے وی۔ بھائی جان، میں ہݨ جی ٻہوں ہی خطرناک طریقے نال لڳدا پیاں کھاوݨ تے، ٹھیک ہے؟ میکوں آسی شرم کیمرے اچ، اس واسطے ساکوں اجازت ݙیو۔ تے اگر ساݙی ویڈیو اے والی پسند آئی ہے تاں ایکوں لائک کرو، ساݙے چینل کوں سبسکرائب کر کے تے بیل آئیکن ضرور دبائے، تاکہ ساݙی اڳلی عید والی جیڑھی ویڈیو ہے ساراں کول پہلے تیݙے موبائل تے۔